السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ سجن سری وا اگاں تک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو پہلا پلیز بیل آئیکن ءِ بٹن بجنے، منی چینل سبسکرائب بکنے اور یہ بالکل فری ہیں۔ مرچی شمے واسطہ ما ٹوئیں دوچ آرتگا، نوکیں پٹ و دامن ڈیزائن انی گنا، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ او اگاں منی چینل تک شما نوکے تو منی چینل سبسکرائب بھی بکنے اور لائک کنگ و بالکل بھی یاد مبیے۔ جیسے کہ شما وتی موبائل اسکرین سرا انوں گندگ ءَ کہ ہرچ دوچے گوما آئی ءِ میچنگ پٹ و دامن ءَ، اور آج کل یہ باز زیادہ چلگ ءَ اور سمپل جالر پٹ ءَ را وہ بالکل گار اش کتا۔ ہر کسانی کہ ایرے گدانا سمپل جالر بوتا، آیاں وتی جالریں پٹ و دامنانا بہارو جنگ شروع کتا۔ بزاں کچھ نہ کچھ کر کے آیاں وتی پٹانا چینج کتا، چونکہ مرچا باندا جو استیں جالر ءِ بالکل فیشن ختم بوگے۔ لیکن یک ہبرے من شمارا باز ایمانداری سرا بگوشی، ہما کہ ٹوئیں دوچا کہ بالکل پندول ءِ پشتا چہ پوریں پٹ ءِ جاگہ تک گرنتیں، ہمشانی سرا صرف جالاری وش لگیتیں۔ ہمے وجہ ایں کہ اگہ زیادہ ہیوی پٹ بنتیں، گڑا آئی چہ چی بیتی کہ گد چو نپاد ءِ پیما ٹوٹل کمپلیٹ انچو لگیتی پر پر ایں، اے پیم بھی وش نہ ایں۔ گد ءِ پوریں خوبصورتی ختم بیتیں۔ ہمے وجہ چہ باز کہ ٹوئیں اگہ شمے کرا گولا دوچا آئینی اگر سمپل جالر بنتیں، ارتوکیں جالر ببا، دکہ تنابش بدوچنتیں، اے پیم وش لگی۔ اے دوچ مرچا باندا باز فیمس ای اور اشی پٹ و دامن اشی خوبصورتی توکا چار چاند جنگے آ۔ باز زیادہ خوبصورتی دوچے، دوچے ناما من نزانگوں، بلے ہمشی کہ اشی پٹ دامن سک سک خوبصورت لگگے آ اور اشی علاوہ اے پیم جو دوچا ہمائنی یک پٹیش زرتا، چو پٹ و دامن اش کتا۔ اے آج کل باز چلگے آ کہ دوچانی میچنگ پٹ و دامن وتی طرف چہ ڈیزائن بنائینگے و دوچگے آ، جیسے کہ شما انوں بھی گندگ کت کنے کہ اے ڈیزائن بالکل مے ٹکانی مطابق دوتکا اور ای وا کمو کوانی ڈیزائن ہے، لیکن اشی علاوہ بھی باز شری شری ڈیزائن آ پٹ و دامن گنا اور لیکن آئی ساریا اگاں تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز پلیز منی ویڈیو را لائک بکنے۔ ایش منی بچے دوستی و محبت ہیں۔ دیما اے ڈیزائن ہے، اے ہم سکا خوبصورتیں ڈیزائن ہے۔ اے مکمل پٹ و دامن گنا فوٹو شمارا پیش دارگوں۔ اے سک زیادہ جلوہ دیگی و سور سرا سک زیادہ کپتا بھی وش لگگیں۔ سور علاوہ زرد سرا، گرے کلر سرا بھی اے پیمیں پر دوچ سک خوبصورت لگنتے۔ و اشی علاوہ اے پیم ٹکم بھی دوچنتے پٹ و دامن سرا کہ ٹوئیں ٹکا۔ لیکن یک ہبرے شما نوٹس بکنے، گورا ایشانی پندولانی پشتا دوچ پر نیستیں۔ ہمے واسطہ ٹکانی گنا پٹ و دامن دوچگ بوگ کت کنتے، نہ کہ وہ جاگہ انچو زیادہ نہ بی کہ شری سرا بزاں ٹک بھی بیاینتے، گل مزنیں کہ اگہ ببا۔ اور اشی علاوہ اشی گندگ کت کنے دوچے فل میچنگ ہے۔ اشی نام من دلا برتا، بلے ہمشی سک خوبصورتیں دوچے۔ اشی علاوہ اے کٹگ گلے گنوکی پٹ و دامنا، کٹگ گلے بازیں ٹائپ پٹ و دامنا، لیکن سجنوں چہ زیادہ خوبصورتیں پٹ و دامن ایشاں کہ انو شما وتی موبائل اسکرین سرا گندگ ء اور سیاہ سرا و دوچ سک زیادہ کپگ ء۔ اشی علاوہ بانک کریمہ ء دوچ ء، اشی ہم بازیں پٹ و دامنا، بلے مرچاں اے پیم پٹ و دامن دوچگ ء آں کہ دوچ ء چہ میچ بھی استاں و سک زیادہ خوبصورت بھی لگگ ء آں۔ و اشی علاوہ اے دوچ ء پٹ و دامن انگا دوچگ و نہ بوتگ، بلے ٹپ ء چہ شمارا اندازہ بھی کہ دوچا چہ میچنگ پٹ و دامن آں۔ و اے دوچ ہم بانک کریمہ ء جیسے پٹ و دامن اتاں، ہما ٹائپ ء چہ دوچگ بنتیں۔ و اشی علاوہ ایش لادکی زاماتیں، بانوری گفٹ بھی کناں اے دوچا۔ اے دوچے پٹ و دامن مرچاں اے پیم دوچگ ء آں۔ بہرحال، ہر کس کہ دوچ گرا آئینی و عیشیں، بلے ہر کس ء را کہ صرف دوچے شوقیں و دوچگ نزاں، آئی و بیڑا غرقیں آج کل۔ چلو، مرچی استا ہمیچو، باندا ملے ایک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching. Keep supporting. اللہ حافظ۔